ኣይሕሱን ደጊመ እሰርሖ ዘለኹ ዝ ካሜራ እዚ ደጊመ ማለት እዩ ቆልዓ ስለ ዝበኸየትና ክሓታኤ ክትምልሰለ ዓለመይ ናተይ ካብ ቤተሰብኪ ካብ ኣቦኺ ካብ ኣዲኺ ንመን ከተፍቅሪ ንመን ከትፈትዊ እዚኣ መልስለይ ካባይን ካብ ወለድኽን በቃ እዚኣ ጥራሕ ትምልስለይ ዝደሊ ኣብ ቅድሚ ካሜራ ኣብ ቅድሚ ቤተሰብ نعي بك أنتم بيتسب بحال سواد دمان مالتي تسفى قرصو بك نين يتولو بتهلي على بيتسب بحال سب تسفى قرصو بك نين يتولو نحن نقول عينا نعملو ولادنا نعملو بك قدفونا يا أخ بيتسب تبحالو يا أخ قدلكم أتو سلام كورات بيتسب كمين يخوم أنا سلام يخوم كهرام لخي مسكين كمي كن يخوم كمي لخوم بزش حقير لخو أو يتبتفي أدنا همين يخوم دحنا ديخوم أنا سلام يخوم كهرام لخي مسكين نقع نبع الفاسقات موز حكم كلكم بفتي مالتيو إننا كمزي أما توزي صبع خموه بدي أيو مالتيو RST كلكم دلي كورات بيتسب بالدعمي كبي تحطو كبيت فتنا مالتي كنزي عينت ياقسي أفرقاتيخا همدي عينت ياقسي تيو ريخا دي بالدعمي قوري مني كاولس زا قوالتنا سيتس بالدعم حزينات مالتي كميسي أنت قوالتنا سيتسي حدارك تكبر تلاسي السو يخونن يو إلى نعو مريض مس أخت نبرك سكان زلة تسعدس كمي جرأ خندو ولدا كترو اتخل هنياتو أبليس أخو ولدا خطريو أي بلان ويك على ولدا تحت خطريوم اللوا أيكونن دولو أنا كمي تقول تنستيتي ويك عتود تاعتي حدر قورتلو نبعلت بيتو نايو على بوتاني أوان نولدو نايو على بوتاني أوان ني أوان نس هاد ما كوم أمالتي ننايو علتهم بوتان ننايو علتهم سجمر كند الولدك لمس بفس متأمر يلي مالتي كند ولادي قال لمس أكاسي يلي سكيرها ملخدعة تعيس مخوينو مسود وانا خنبر ويكع خنبر قدال كامبر كند ولادي قال لمس يلي الناس ولا عزيسي أفتنا أتيوا بحقي مالتي بتحمي أفتنا أتيوا بتعمل تحزنك كمالتي هذا لام ديالو وصي لي وصيسي بدن بكرنا خنفلطني أنا مالتي حدا فقرنيا ويكع حنت فقرنيا تفاقيرهم تفاتيهم حدا رجيرهم بحدا هنورو تلوسي ندحر لولدي زي خبر اللي ويكع ندحر لولدو زي خورو تلوسي كمي عينت مناورو ويكع كمي عينت كسانت بقى ينورو مالتي كمزي بزح يلقاطم كقاطم تلقين حدا صوريات لبامات لوشطم وحيطم دق انستي حواتنا دمو لوشطن وحيطن بطعمي مالتي لكلهم بقصهم علين حدار النابر دقن زم حدران دما بزح نيو مالتي زود زيك بطعمي يقري مني بطعمي مالتي مريم كاسب بطعم حزينات مالتي سجمر لا يقرش لتأمت أين وركاي مالتي لا يقرش لتأمت أين وركاي كم أنا مالتي هل وايد صبوق هو بيت سبع أي بالله صبوق يتجزتو على شو يتجز حامي أخوين إنبر سريح زول علمان إسي إسغس بعل جبتها من إسي كوين كاس كعل جبتها سنة كوين كاس ومزي جيركا قد أخذنا أسلا بيت أخذنا أسلا تلها بتعميو محفار مالتي إتي زودو لكم نجار إتي بحاد خوينكم إهين مهين تواهلكم دائخم كتملو أوان إذي لو صبوك تشارف أوان زلكم بر حماتي هم زيلانا حاتني هم زيلانا حاتنا هم زيلانا أو حدار هم زيلانا أي مثلني أنا مالتي وانا تحدث الوعل مجمرات تطوكلني أو بقبل خالو تطوكلني أو كاو لا سلوكس أيولي مالتي أنا نسخة بعد كوينكا
እትውሳ ኮይናትንያ ከመይ ዓይነት ገጽ ነይራስ ከመይ ዓይነት ከም ዘላ ምልስ ኢልካ ርኢኻ ኣይዞኺ ከምዚ እናክሓልፈልና ይኽእል እዩ ብእውነት እዞም ናይ ቀደም ወለድናስ ብጣዕሚ እዮም ፅሩያት ማርያምን ቁራስ እንጀራ ተደሪሮምስ ብጣዕሚ ፍቕሪ ገይሮም ይሓድሩ ማለት እዩ ናይ ሎሚ ግን ብዙሕ ነገር ግዲእና ላለመድና ብዙሕ ግዲእና ላርአናሲ ልብና ላረቐቐ ልብና ላበለ ማለት እዩ ግን 10 ልብና ይርቀቕ 10 ከምዚ ዓይነት ነገር የጋጥመና ግን ንዓይድ ትፎቲ ንወለድኺ ንዓኻን ንወለድኻን እንታይ ክትገብር እያ ተወዳድሮም ሓደ ካብኡ ለንስኻ ላፍትናታ ቅርሺ ለጠመትከ ታይኒአካ ምክንያቱ ንሳ በዓላ ትጥይቖሞ ኣይኮነ ተኢሎምዋ ስጀመር ወለድና እኮ ቅርሺ ኣይህብን እየ መሬት ገዚኦምለ ኣይህብን እየ ዝብሉ ብበዝሒ ማለት እዩ እቲ ወዲ ተባዕታይ ሸነፍ ተሪኦምዎ እቲ ወዲ ተባዕታይ ከጥፍኣ ምዃኑ ለየልማዓ ምዃኑ እንድሕር ብደንብ ገይሮም ዝፈልጡ ኮይኖም እኮ ወለድና ንዓና ፅቡቕ ስለ ዝደልዩ ንሕና ኣብ ፅቡቕ መነባብሮ ክንነብር ንሕና በቃ ብፅቡቕ ኮይንና ክንነብር ስለ ዝደለና ብትርፊ ብሕልፈት ስደተኛታት ዘለና ማለት እዩ ፅቡቕ ኮይንና ክርኢና ስለ ዝደልዩ እዮም ዝሕንኩሉና ብእውነት ከም ካማይ ማለት በቃ ማለት ክትዕዘቦ ተለኻሲ ኣብ ፅቡቕ ደረጃ ክትበፅሕ ስለ ዝደልየካ ሰብ ቅርሽኻ ክበካ ኣይደሊ ምክንያቱ ገና ለየሰልካ ስለ ዝኾንካ ክበካ ይደሊ ማንም ወላዲ ማለት እዩ ንስኻ ፅቡቕ ኮይንካ ክሪአካ እምበር ተደሪዕኻ ወዲቕካ ለይረብሕ ኣጋፊዕካ ክሪአካ ስለ ዘይደሊ እዩ ማለት እዩ እና እንድዒ ብጣዕሚ ከፊኡ ንምስኣ ብእውነት ኣነስ ብጣዕሚ ሓሪቐ ማለት እዩ ንከምዚ ዓይነት ነገር ከጋጥም ተሎ ብእውነት ቀስሚ ደቂ ኣንስትዮ ኣይትስወሩ ማለት እዩ ቀስሚ ደቂ ኣንስትዮ ኣይትስወሩ ስሩ ሲጀመር ክተወዳድርዎም ኣይግባእን ምስ ወለዲ ማለት እዩ እንድዒ ኣነስ ኩሉ ግዜ ከምዚ ማለት ከምዚ ኢልኩም ኩሉ ግዜ ብፍቕሪ ብስኒት ከምዚ ክትፍሕረላ ገለታት ልክስ ጓል ተነስተይቲ ተወሊዳሲ ብእውነት ብጣዕሚ እንድዒ ብርስ ግን በቃ ስምዕተኛ ኮይነ እየ ዘውኩዕ ኣለኹ ይቅርታ ማለት እዩ ማርያም ብጣዕሚ እየ ተናዲደ ማለት እዩ እና ሰሪዕኻ ኣብ ፅቡቕ ደረጃ ሒዝካያ ትልዓል ናይ ወለድኺ ቅርሺ ወለድኺ ካሊኦም ቅርሽኺ ዘይውክላልካ ኙን ላልካ ኣይተፅምማ ማለት እዩ ብእውነት ክደፍ ኣይተፅምማና ማነ እየ እቲ ንባዓታ እኮ ኢል ደገ ዘይወፀ እምበር ብጣዕሚ ሓራስ ማርያም ኣዳራሂብካያ ማለት እዩ እና እንድዒ በቃ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ እግዚኣብሔር ኣምላኽ ብእውነት በቃ ሓደ ሓደ ግዜ ወለድና ክምኽሩና ተለዉ ወለድና እዙይ በቃ ግልፂ ገይሮም ከይናገሩና ኣብ ፍቕሪ ስለለኣተና ንሕና ለምንም ኣይመስለናይ ከምዚ ጌርካ ዝሰርሕ እኒአኪ ቅርሺ ከምዚ ይሰርሑ እኒአኪ ከምዚ ትገብሩ እኒአኪ ኢሎም ወለድና ክመኽሩና ተለዉ ይህን ኢልና ክንሰምዖም እዩ ዘለና ዋላ ኣይንፈላለ ንዓኣቶም ዝዕውት ነገር ክንሰርሕ እዩ ዘለና ከም ኣነ ማለት እዩ ንዓኣቶም ብዝተኻእለና መጠን ግድን ኣይኮነ ስር ኢልካ ላዕሊ ልብፅሕ ማለት እዩ ቀስ ኢልካ ስለትዓቢ ንዓኣቶም ክንዕውት ግን ክንፅዕር ኣለና ይብል ከም ከማይ ማለት እዩ እና ንስኻለ ሒዝካያ ክትልዓል ይልለካ እምበር እኛን ክትብል የብልካ ይክብለካ ይፈቲ ማለት እዩ እና ክቡራት ቤተሰብ ሸር ሳብስክራይብ እናገበርኩም ምትባዕኹም ኣይፈለኒ ናሎም መዓንቲ ሕዝቶና እዚኣ ትመስል ነይራ ስስናይ ጥጥዑሙ ንዓኹም እናተመነኹ እየ ባይ ባይ